إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر إلا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما خالدين فيها حسنت مستقرا ومقاما اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما آمين يا رب العالمين الله تعالى بشمار تعليم والحمد الثناء قدس درود السلام برزاتي خير الأنام محمد رسول الله صلى الله عليه وسلم بدمس جمعة سمس قربتا میں اکی اہم مسئلے چھ وضاحت جس وقت سے جس معاشر سمس واریا زیادہ ناپید چھو اور سگو والدین ہن ذمہ داری اولادن ہن حق اور ات مزمن میں لاسٹس کہ اکس انسانس سنس جس معاشرس میں انسات انس ون چھ یوان کی جزائی کون یہ دیتے پر ری ایکشن کرا بلکہ تن کو زیادہ چھ رد عمل ہاوان اس رد عمل اس ہاوان مکہ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ قرآن کریم چھتے ہیں کہ ہمیں رد عمل یہ پیٹ بیان کران ہم ساتھ ایمن ہو سیوان ونن کی جزائی کور ظل وجہ مسودہ امیس ہو سے روئی سیئی گسان وہو قضیم اور امیس ہو سے گزبناک ہو سی گسان میں کیا جزائی کور یہ ہے رد عمل چھ آز پنس پانس مسلمان ونن وول پنس پانس نسبت کرن وول حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اسیح مگر اکس مسلمان اس پر یاد تھاؤں یہ سوری چھ دردست حضرت اللہ جل شانہ رب العالمین چھ بیان فرماؤں یہب لمن یشاء اناثا رب سن من شچ یمس یچ رب العالمین تمس کری کوری یوت اتا ویہب لمن یشاء الذکور رب العالمین یمس یچ تمس کری نچی یوت اتا او یزوجهم ذکرانا و اناثا
Emis Allah Teala yesi. Temiz kari nesi ki ata? Kori ki ata. Ve yec'alu men yeşâ'u akîmâ. Yemis Rabbul Alemin yesi. Emis tayi avladı niş mehrum. Akîm bana yesi. Yemisini bacizi. Hiç Rabbus'un yok. Menşi. Hiç Rabbus'un yasın. Go Rabbus'un desi yesiniz. Birgese yiş Müslümanınız. İman asın. Yigesi raza mendi hum izhar karun. Yigesi pannis takdir es per iman asın. Ki yus çiz ni niyayni kudur Allah-u Teala nasib as usko. Takmaz aşık hayat. Dikaj Allah-u Teala cübeyiz ayetini parmağın. Ve asa en tekrahu şey'a. Kul saat aşıkan çiz tayiniş napasın. وَهُوَ خَيْرٌ لَكُمْ مَغَرْ اَتْمَزْ عَشِ اللّٰهُ تَعْلَىٰ تُوْنِي قَدْرَ خَيْرْ تُوْمُرْ وَعَسَا اَنْ تُحِبُّ شَيْئًا کُنْ سَاتِ عَشْتَوِ کَانْ چِيزِ پَسَنْ وَهُوَ شَرٌ لَكُمْ مَغَرْ اللّٰهُ تَعْلَىٰ عَشْتِ تَتْمَزْ تُوْنِي قَدْرَ شَرْ تُوْمُرْ وَاللّٰهُ يَعْلَمُ وَأَنْتُمْ لَا تَعْلَمُونَ İnşallah Teala zanan. Kat çiziz mı? Cani kıtır khayr. Kat çiziz mı? Cani kıtır şer. Ve 20 ayet ismi Allah-u Teala parmağın. Aba'ukum ve abna'ukum la tedrûne eyyuhum akrabu lakum nef'a. Tuhun aba'u ecdad. Tuhun avlad. Tuhun aba'u ecdad. Tuhun avlad. لا تدرون ايهم اقرب لكم نفعا پچن پای کی چواتنائی مول فائدہ کن چواتنائی نچو فائدہ چون نچو آش چانی خطر نفع بخش کن چون مول آش چانی خطر نفع بخش ویم سری چیز دردست حضرت دی اللہ جل شان و اگر کسی انسان اللہ تعالی نے کوری عطا کری امشت پزی فرمان نبی صلی اللہ علیہ وسلم مطابق خوش گسن بیان کر رسول کریم صلی اللہ علیہ وسلم من عال جاریتی یم انسان دون کورن ہنس تربیت کر جاریتی عموماً چیوان یہ لفظ استعمال کرن اس ونو کورن خطر مگر کن ذات حق نیم زب بنی دیش یعنی اکثر چو یہ حدیث کے الفاظ محمول یوان کرنے یم چھے اکس انسان اس پنی کوری سے آسا مگر چونکہ حدیث کے الفاظ یم چھے مطلق چاہے یم کوری سے آسنے سے یا یم لقچی بینی سے آسنے من عال جاریتین بیان کو رسول کریم صلی اللہ علیہ وسلم یعنی دو لڑکیاں ہنس تربیت کر كان معي في الجنة بيان الرسول الكريم صلى الله عليه وسلم سو انسان عاش نسوت جنة تسمز الله تعالى كريم كوري مال يهوي شرف نسيج الله تعالى بنين اشتمن خوش نسيب المز يم پنن كوري نز رست رجيت کرن اور پتك اشتمن مصاحبت پتك اشتمن الله تعالى كرت من جنة تسمز شرف عطا تمن سوج رسول الكريم صلى الله عليه وسلم كاز انس كور هنس پرورش او من ينشأ في الحلية وهو في الخصام غير مبين مقدن كفرن اوس جخد شاكا كي انس كور هنس يب ولادت كاز هست من قبان تكاز او من ينشأ في الحلية تكاز انس كور هنس تربية زيورات من قصا مرد خاتون چو لباس لغن يكوتاي مرد خاتون چ لاگن ایکو دی لباس لاگن فراق یزا لاگن کمی یزا مگر مرد شون سون لاف اجازت کی مرد شون زیور لاف اجازت کی یہ اجازت اسلام من امس خاتون او ما ینشئ فی الحلیہ تکاز امس کوری ہز تربیت امس نشن ما چ گزان زیورات مز وهو فی الخصام غیر مبین دیش امس مز اک بیاق چیز کیم ساتھ لڑائی چھ آسان اس جنگ اس میں شن یہ خاتون ہکن شرکت کرت یوس مکن کرن یہ خدش باسا آخاسا لگے امس کوری لاکت زیادہ بے ام ساتھ پگا لڑائی آش کریں یہ ہے کن اس چیز لڑائی من سیری گسی اگر اس کس مسلمان اس کی یہ ہوئی خدش آش امس پج پر مپان زان کی بشت جم نے کفر سی یہ من کفر نشان ہی قرآن کریم اس من اللہ تعالی کر کہ امس انسان شکوری ہز پیدائش ہی ویس
گژھان مشکل اگر چینس لڑکی ہنس پرورش زیوراتن مز گژھان چھ مگر چھ چوین اک شان اک یہ چینس جنت مز نبی کریم صلی اللہ علیہ وسلم سنجے صحبت اک سبب بنان چانی خطر بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم من عال جاریتین کان معی فی الجنہ. اور اگر اکس انسانس یہ باس کی نیچو چاہتا کمائی کن نیچو چی بنان تگاہ کمائی ہن زیری کور کیا کمائی دی مگر اللہ تعالیٰ شو بیان فرماوان وما من دابت فی الارض الا علی اللہ رزقها. اگر چینس گرس مز لڑکی زی یا لڑکی زی یہ اتنے آنگے رزق چیسے ذمہ داری ہے تکائی امس اندی رزق ذمہ داری چیس مز پان حضرت اللہ جل شان وما من دابت فی الارض الا علی اللہ رزقها یس تروئی زمینس پر داپش انسان ایسن جن ایسن چرند ایسن درند ایسن کن تی قسم کان نفسون امسن رزق جی ذمہ داری جیسمس اللہ تعالیٰ ان پانس پر ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین. اور بیس آیت اس میں رب العالمین فرماوان یتنی یم پنی اولاد غریبی موجود ویسو قتل کران نحن نرزقهم و ایاکم تکایزی یہون رزق چھ ایس واتناوان تون دے رزقو کی ذمہ داری اور یہ دے رزق کی ذمہ داری ہی چھ پانی حسمس اللہ تعالیٰ نے پانی اس پیٹھ. اور اتنے سے سوچان چھ کہ کنی ساتھ ہے کہ اللہ تعالیٰ کس انسان اس نعمت اولاد نش محروم تھیت اور کنی ساتھ چھو اللہ تعالیٰ کیسے مسلمان اس تیتیا اولاد عطا کارا کوری تی نیچی سچن حکان پر تیز تربیت کرت حسن تربیت اصل پر کی اس. اور ات سے چھ شریف اسلام اس میں زہ مسئلہ یہ اس باز وضاحت کر اولادن ہن تعلق یم ساتھ اک انسان یا اسون یم ساتھ اک مرد اک خاتون نکاح چی کرا نکاح کرنے پتہ یس یہ ساری کو بڑ خواہش آسان سگو حصول اولاد بچ سند حاصل کرن بچ سند جن چ آسان خاندر کرنے پتہ یمن دون اکس جور سے آسان ساری کو بڑ خواہش. مگر اگر نے اللہ تعالیٰ نے یہ جس حق قسمت لکھمت اس کہ یمن کیا جائے اولاد دنیا کی کوئی طاقت آپ کو اس نعمت سے مستفید نہیں کر سکتی ہے. اگر نہ رب سن یسن آش دنیا کا طاقت ہکنے اکس انسان رب العالمین اس بغیر اولاد عطا کرت کی البت کن سات ہے کہ انس مردس یا خاتون مز کان سو عیب ایسی کان سو تکلیف ایسی کان بیماری ایسی یمی موجود یہن حمل آشن لگان کی چونکہ موجود دور اس مز رب سن فضل کہ اللہ تعالیٰ نے دوت ایمیس انسان صلاحیت موجود دور اس مز کور میڈیکل سائنس ان سے ترقی یمن بیماری ہن علاج ماجی اس مز گسان اوس تمن بیماری ہن علاج چھ آز حکان گسیت چونکہ ماجی اس مز آس یم خطرناک بیماری کی مگر موجود دور اس مز آئی تم بیماری لبن یون ذکر نسان و آبا و اجداد اوس بوزمت کی اچھو الگ سبب یہ کر بیان رسول کری صلی اللہ علیہ وسلم میشن سوان کی الفت میشن وان کی موجود دور اس مز کور میڈیکل سائنس کی سطرف کی کہ تم پیجید بیماری ہن حل آو میڈیکل سائنس مز تلاش کرنے اس نے ماضی اس مز ممکن اوس کی. اور یمن بیماری مز چھ اک بیماری یتھ اس ونان چھ بانش کن یا اولاد نزل چونکہ میڈیکل سائنس چھ ونکس کوشش کران اگر مردس یا خاتون مز کن قسم کان پرابلم آس اگر یم صلاحیت چھ تھاوان کہ یمن ہیکی بچ بنی مگر کی اسباب چھ گسان یمن چھ حمل ہیکان لگت کی میڈیکل سائنس نے کر ترقی اور ترقی سے آو اس نش ونکس موجود زمانس مز
سُہ تجربہ میڈیکلک یتھ أسۍ ونان چھِ آی وی ایف. چونکہ مے ووٚن پٔتمِس زمانس منٛز یا آز برونٛٹھ 10 ؤری برونٛٹھ اوس نہٕ سٲنِس مُلکس منٛز امیُک کانٛہہ تصورٕے، مگر یِتھ پٲٹھۍ أسۍ آز وٕچھان چھِ گلی گلی چھِ وۄنۍ امیِکۍ سینٹر کھُلان، اور سوشل میڈیاہس پٮ۪ٹھ یا اخبارن منٛز کوٗتاہ چھُ امیُک پرچار یِوان کرنہٕ. اس میں کوئی شک نہیں ہے کہ اسلامن چھُ شرعی حدوٗدن منٛز روٗزِتھ ژےٚ یہِ حق دیُتمُت ژٕ ہیٚککھ اولاد حٲصِل کٔرِتھ. شریعت امہِ نِش اسہِ رُکاوان چھُنہٕ کینٛہہ، مگر شریعت چھُ أتھۍ وقتس منٛز اسہِ تِم ناجٲیز وسٲیل اختیار کرنہٕ نِش پتھ رُکاوان یِمو ناجٲیز وسٲیل سۭتۍ ژٕ اولاد ہیٚکَکھ حٲصِل کٔرِتھ، مگر سُہ آسہِ نہٕ اللہ تعالیٰ تہٕ رسول کریم صلی اللہ علیہ وسلمس پسند کینٛہہ. اوے کوٚر اسلامن بدکٲری حرام، اوے کٔر اسلامن فحاشی بدکٲری حرام، اور شرکہ پتہٕ بیٚیہِ والدین ہٕنٛز نافرمٲنی پتہٕ یُس ساروی کھۄتہٕ عظیٖم جُرُم آو وَننہٕ سۄ گٔے بدکٲری. تِکیازِ اتھ بدکٲری سۭتۍ چھُ انسٲنی معاشرتس منٛز بغض تہٕ عداوت، نفرت تہٕ حسد پھٔہلان، یتھ منٛز انسٲنی معاشرٕ درہم برہم چھُ گژھان، یتھ منٛز انسٲنی معاشرس منٛز اختلاط نسب چھُ گژھان، نسب چھُ رلان أکِس اکھ سۭتۍ. اور اوے چھِ أسۍ وٕچھان سارنٕے شریعتن منٛز اسلام برونٛٹھ یعنی رسول کریم صلی اللہ علیہ وسلم سٕنٛز شریعت، امہِ برونٛٹھ یِم تہِ آسمٲنی شرایا اللہ تعالیٰ نے نٲزِل کرِ تِمن سارنٕے ادیانن منٛز اوس یہِ بدکٲری حرام. اور ییٚمہِ ساتہٕ أسۍ وٕنکیٚس کِس دورس منٛز میڈِکل ساینسُک یہِ تجرُبہٕ چھِ وٕچھان کہِ آی وی ایف کہِ ذٔریعہٕ چھُ کُنہِ ساتہٕ کٲنٛسہِ اِنسانس أمۍ سٕنٛدِ بٮ۪مارِ ہُنٛد علاج مُمکِن گژھان، مگر چوٗنٛکہِ اتھ آی وی ایفس یِم میڈِکل ساینس منٛز طٔریٖقہٕ چھِ یہِ چھُنہٕ اکوے طٔریٖقہٕ کینٛہہ، اتھ چھِ مُختٔلِف طٔریٖقہٕ. مختصر وَنہٕ بہٕ، اکھ طٔریٖقہٕ چھُ ییٚمہِ ساتہٕ اکھ مرد تہٕ بیٚیہِ اکھ خاتوٗن یِمن پانہٕ ؤنۍ نِکہُک رِشتہٕ چھُ آسان، اکھ مرد تہٕ اکھ خاتوٗن یِمن أسۍ وَنان چھِ کٲشِر پٲٹھۍ یِم چھِ زٕ بٲژ، اگر یِمن دۄن کُنہِ قٕسمٕچ پرابلِم چھِ، کُنہِ ساتہٕ چھُنہٕ مرد سُنٛد لُطف واتان رحمس منٛز کینٛہہ، یا کُنہِ ساتہٕ چھُ خاتوٗن ہِنٛدِس شرمگاہس منٛز تِژھ پرابلِم آسان امہِ سۭتۍ چھُنہٕ مرد سُنٛد لُطف واتان کینٛہہ. یہِ چھُ میڈِکل ساینسس منٛز تفصیٖل موٗجوٗد، اور اتھ منٛز چھُ پتہٕ آی وی ایف اکھ طٔریٖقہٕ یِوان استعمال کرنہٕ. میڈِکل ساینس چھُ کُنہِ ساتہٕ یِمن دۄشوٕنی بٲژن ہُنٛد یہِ مادٕ یا تہِ کُنہِ ٹیسٹ ٹیوٗبس منٛز جمع کران، ییٚلہِ سُہ تیار چھُ گژھان پتہٕ چھُ یِوان ترٛاونہٕ خانٛدارِ ہِنٛدِس رحمس منٛز بچہٕ زانہِ منٛز، یا چھُ میڈِکل ساینس کُنہِ ساتہٕ تمہِ طٔریٖقہٕ واتناوان أمِس مرد سُنٛد یہِ مادٕ خاتوٗن ہِنٛدِ بچہٕ دانہِ منٛز. ییٚمہِ ساتہٕ أکِس مرد سُنٛد یُس أمِس خاتوٗن ہُنٛد شرعی خانٛدار چھُ، امہِ ساتہٕ یِمن دۄن انسانن ہُنٛد ماتہٕ یی استعمال کرنہٕ، یہِ چھِ اکھ صوٗرت. بیٚیہِ صوٗرتس منٛز چھُ اتھ میڈِکل ساینس منٛز گژھان، کُنہِ ساتہٕ چھُ خانٛدارس آسان أمۍ سُنٛد سپرم چھُنہٕ آسان اتھ قٲبل کہِ اتھ کیاہ بنہِ بچہِ، مگر خانٛداری منٛز چھِ آسان یہِ صلٲحیت. اور اتھ میڈِکل ساینس منٛز چھُ یِوان کٲنٛسہِ غیر انسان سُنٛد یُس وۄپر انسان چھُ آسان أمۍ سُنٛد سپرم یِوان استعمال کرنہٕ أمِس خاتوٗن ہِنٛدِ بچہٕ دانہِ منٛز، یہِ گٔے دوٚیِم صوٗرت. یا کُنہِ ساتہٕ چھُ آسان مردس چھُ آسان صلٲحیت، أمۍ سُنٛد مادٕ چھُ آسان اتھ قٲبِل اتھ بنہِ بچہِ، مگر خاتوٗن ہُنٛد یُس ایٚگ چھُ آسان اتھ منٛز چھَنہٕ آسان یہِ صلٲحیت.
Patte şovur karnı. Yek çi yuvan tülmür, emis katilin madu çi yuvan tülmür. Yek çi yuvan ekiz beyiz katilin indiz bacı dağını mazdıravun. Yatı esmanan çi donor. İçasın, aksa katilin yas panin bacı dağın, kuni saat kirayız pırt divan, kuni saat yedek pırt davan basa karar donor. İmge trasur. Beş ame alav, adı ki surti yeman hun zikir karun yetiniz. Zorurat ki albette buan khas kar yeman ten surtan hun hukum. Tikayzi? Yen saat as islam icazat şu divan as hako kun ki marzas ilaj kari şar'i huzudan mız. Tatnashu ekis musulmanız yit thavun yad ki bugus mu timan şer'i umurun hız muhalefet karun yeman şer'i umurun hız muhalefet karnas me Allahu Teala tu Resul-i Kerim sallallahu aleyhi ve sellem pak se rata. Çünkü senis mulkas mız ya barsagir hindu pakas mız gay at kastay veri magar yem saat yi az mu takriban tajji veri dunyas mız godnik leti icat go ve am saat kor yem İslami mulkan mız yem dini idar çi bu an makatul mukarramas mız şu ak idar al mecba al fiqhi fiqh akademi yeman yahay kum çi yem çi dünyas mız uşan ki kadnes kus no masl go pöz or yem no masl uçuva şeriyet ke nazaran mız or tam saat çi tim patı ulman jama karan پچ تیم کا شرعی فسق صادر کر 1407 ہجری اسما چھو یہ مسئلہ مجمع الفقہ مکہ المکرمہ اسما ڈسکس آمد کرن 1407 ہجری آج 1433 ہجری تم دو چھو آمد یہ مسئلہ ات مجمع الفقہ الاسلامی اسما ڈسکس کرن اور الحمدللہ اسنی چھو علماء تم اقوال تم آرا موجود یعنی سید اس پنن یمن شرعی مسئلہ ہم حال ہکو سنت یت صورت اس من اکس خاتون ہم یس خانداری آش کش مرد اس امس مرد اس چون صلاحیت امس نے سپرن اس من کیا بانی بچی پچیوان اک ڈونر یا اک وپر مرد یہ چھ پن سپورم امس دیوان اور آئی وی ایف اس مو چھ ایت پر استعمال یوان کر یہ صورت چھ بالکل حرام یہ صورت چھ بالکل حرام کو صورت یم سات دون بوچن مس مردس آسی امی چیز چھ کمی اور یم گسن آئی وی ایف سینٹر اس مس تاچ ون کی مردس چھن صلاحیت مگر اس نش چھ سپورم ریزرو اسنی چھ بیس نفر سن چونکہ حصول اولاد سن یہ نش چھ آسان انسان یہ چھ کن سات انگس اچھن تھوک دیوان امی چھ آسان عوام اس مز پنس معاشر اس مز تینی سو بیس تی ہون خوف دبان ہے ہمی زاؤن بچے پتی آئی دیا چندر اس مز کیا کرا اچھے مز ون ایوان کی چینس خاندار چھن سالوئیت ایم سن مادی نطفہ چھونا اب قبل کہ اب کیا بیٹی بات چھو مگر اس نے چھو ریزر اتیس غیر مسلم چھونا امی چیزو پروائی کی مگر یس پنی سپانس ورن عاش مسلمان یس پنی نسبت کر رسول کریم صلی اللہ علیہ وسلم تیم سن خطر چھائی چھوئیز ایم سن خاتون کیا ہے کی تھائی پنی بچ دانی مز تیم سن غیر محرم سن بچی انیس نے انیس شرعان جویز پت کیا فرق روز بد گریت اتمس پت کیا فرق روز بد گریت اتمس زمانے جہلیت اس مز اوس آخ نکاح اتے اس منا نکاحی استبغا بلکل چو انکس یم سات زمانے انکس موجود دور اس مز یم آئی بھی ایک سینٹر کوئی مائی کر گھر گھر گئی یم کوئی
اور ات سچ بیا اک مصیبت ینو اور یس نو ونی برسگیرس من چھو مگر یورپس تہ امریکس من چھو سپورم بینک یتی لوک پنن سپورم چھ ریزرو تھاوا یتی لوک پنن سپورم چھ تھاوا ریزرو ون چھ نی سنس سانن علاقہ من چھ نو ونی امچ پرچار کی یا رجحان کی مگر یم سات یہ مصیبت ینو ولس وقتس من ین تم سات کیا گس یہ آج یورپس تہ امریکس من گسان زمانے جہلیت مز اوس اک نکاح آسان تات وقتس مز اگر کا بہادر انسان اوس آسان کا بہادر انسان اوس آسان یا کا ذہین انسان اوس آسان یا کا بوڑ شاعر اوس آسان زمانے جہلیت مز اس ونان کہ اچھ گس آسن ایم سی یو بچ پتہ اس تم بغیر کر تم اس پنن خاندار یم سات تمن ایام مخصوص اس ختم گسا پتہ اس سوزان امس مردس نش یہ بہادر اوس آسان یہ ذہین اوس آسان یہ بوڑ شاعر اوس آسان یہ خاتون اس کیچن تہن امس سے کیا رات گزارا یہ تو تا امس امس حمل اوس لگا اتھ اس ونان نکاح استبلا برابر چونکس یورپس تہ امریکس مز یہ نکاح استبلا یموی سپورم بینکو سیتی بی امی آئی بی اف سیتی ونکس تی چی دنیا سن تیم ذہین انسان سینٹسٹ یا بڑی بہادر یا یمن مز اللہ تعالیٰ ہن سلائی چی دزمی اسن عام انسان مز کی یمن کیا شکران تو سپورم بینک چی آز یمن یہ مات حیوان لوی کت پڑی ویٹری مز آسن یمن داندن مز سماد مل آسن تتھے پوچھ برابر یمن سپورم بینکن مز یہود ماد یوان ریزرو تھاو پچھ یوان بغیرت مو اس نیسا فلر سینڈس سن ماد اس کرو پانس نش استعمال اللہ تعالی بچین ان انجام نش یت ملکس تی یت علاقس اللہ تعالی بچین ایمو یمو چیز نش یہ ترقی چھن اس ضرورت کی یمی ترقی سی سنس سنس عقیدس سنس دینس ملیا میٹ گس ہا اسلام چھ اس اجازت دیوان اس حقو شرعی حدود من ضرورت پنن بیمار من حل تلاش کرت اور اوی ام سات آئی بی بس یہ مذکور صورت آئی بیان کرنے نو اک صورت یت مز مرد سن سپر ات قابل چھن آسان کی پچھی وان چوسی بیس وپر مرد سن سپر امس خاتون ہندس بچ دان مز استعمال کر یہ چھو ولدی زنا یہ چھو ولدی زنا یہ چھو ولدی زنا امس بچس دنیا کا طاقت ہیکن شرعی حیثیت عطا کرت دویم چیز کن سات چھ مرد سن سپرم آسن ات قابل مگر خاتون ہند بچ دن چھن ات قابل آسان کی ات مز کیا بنی یہ بچ پچ یون ات خاتون امس تہ ونان ڈونر یت پٹ مرد آو تس ان ڈونر یتھے پٹ چھ یوان کا خاتون یس پنی کوچھ مز امس مرد سن یہ بچ چھ پالان اور ات قسمس تہ چھ شریعت اسلامس مز حرام حکم آمدن تکیاز یت چھ بیعی کی سی بدکاری یس زنا سے حاصل چھ گسان بالکل چھ یس صورت دی زنا سے رلان اور اوی چھ علماء کرام ات کت پٹ اتفاق کران کہ یہ کا یہ صورت چھ ناجائز البت ترین صورت یس کن حدس تان جائز چھ سو اگر اکس جورس یم پانوئی ز دوز چھ یمن چھ میڈیکل سائنس ونان کہ تہندس مادس مز چھ صلاحیت تہندس مادس مز چھ صلاحیت مگر کن سات چھ مرد سپورم واتان بچتا کہین یا کن سات چھ خاتون ہند شر گس مز تم ڈیفیکٹس آسان تم ڈیزیز آسان ام سی چھ مرد سن سپورم واتان کہین یا کن سات چھ بچہ دان مز تیزبیت تیسٹ آسان زیادہ یم چھ تم ڈیزیز آسان یہ میڈیکل سائنس پائی البتہ یتنس ون بہ تم تفصیل کی مے چھ اکوئی چیز ون کہ اگر مردس تو خاتون میڈیکل سائنس ون تہند بچہ ہے بنت انٹرنل صورتس مز یا ایکسٹرنل صورتس مز تک اچھا صورت یا بچہ بنان نیبر ٹیوبس مز یا بنان بچہ دان مز مگر تراؤ میڈیکلی تو اگر
دون بوتر ہن گسان چھ یہ چھ باز علماء ادبا نش جائز دون بوتر ہن یم سات ماد آسی ات چھ جواز کہ علماء ونا مگر شروط چھ شروط کیا چھ گڈنک شرط چھ یہ آئی وی ایف ٹیسٹ گژھ گژھن تت دوران یت دوران یمن امس مردس تو خاتون ہن رشتے نکاح موجود چھ یعنی اگر خاتون مرد سند طلاق پتہ مرد سند نطفہ آنی یہ چھ جائز کینس اگر خاتون خاندار سند مرن پتہ یہ نطفہ استعمال کرے حالانکہ چھ پنس خاندار سند یہ چھ جائز گڈل شرط کیا چھ کہ یہ گژھ آسن یہ آئی وی ایف گومت تت زمانس مز یل ون نکوک رشتہ برقرار چھ دوم یس امیک شرط چھ یس یہ آئی وی ایف کران آس یہ ڈاکٹر گژھ گارنٹی دین گارنٹی کیا یہ گژھ ضمانت دین اک حساب یا غالب گمان آس گارنٹی ہیک نہ کہ غالب گمان آس ڈاکٹرس کی یہ تجربہ ہسا گژھ کامیاب اگر نہ ڈاکٹر ون کہ اس کرو ٹرائی اور اتے اس چانسز 20% 10% ٹین شن شریعت اجازت دیوا یعنی اگر ڈاکٹر ونی 60% چانس چھ 70% چانس چھ غالب گمان گژھ آس یہ تجربہ گژھ کامیاب اور ترم شرط یہ کہ اتربس دوران گھ یوتا نوتا شرم گو حفاظت مد نظر تھا سو یہ پہ اگر اکس خاتون کن جائے مسلمان خاتون ڈاکٹر اویلیبل تمس خطر چھ جائز سہ گھ مردس نش اور اگر نہ مسلمان خاتون میسر تیل کان غیر مسلم سہ ڈاکٹر ٹھانڈن یس خاتون آس مگر آس تھوڑا امانت دار یہ گو دوم مرحلہ تریم مرحلس مز اگر نہ خواتین نہ مسلمانی نیل نہ مرد نہ کافری نیل تیل وچن سہ مسلمان ڈاکٹر یس چکا آس یس امانت دار آس ژورمس مرحلس مز گھ وچن سہ ڈاکٹر اس کافر آس مگر تمس مز آس کن قسم کان امانت آس کی تم موجود ساری چھ بے ایمان کی یا ساری چھ تم پونسہ کھانے ول کیس یہ تر شرط اور امہ بروٹ کہ اخ انسان کر یہ میڈیکل تجربہ تیل یل اشد ضرورت آس اشد ضرورت آس آج یت مز نو رجحانہ گومت ورس دون ورین حملے لگا دہی وری پہ تم ٹھانڈن آئی وی ایف کیا ہو گیا کن سات ہے تر وی ٹور وی بچن لگت ولہ تم رپورٹ اس وش ونکس کی خواتین تو مرد اکہ وری پتہ آئی وی ایف سینٹر گسان یہ ناچیز اوے بعض علماء دپان کہ اولاد سن حاصل کرن چن سہ مجبوری جس مجبوری کی آڑ میں ایک عورت کو غیر محرم کے سامنے اپنا شرمگاہ دکھانا پڑے یہ ترن کوشش فکری اس یہ ترن کوشش یہ ون میں بروٹ ایک جائے ایک جائے یہ پر میں یہ چپٹر اس میں تو مک پائی ترون کوشش فکری کی اس کشیر مچ گسان اس ایل اس سن موج بھی گستا ہسپتال اس امس اس انجیکشن کرنا ہو زن سن موج میں گوار کر یہ دپ ہے اتنی ہاسپٹلس مز تلس مے دین فیمیل نرس یا فیمیل ڈاکٹر اس میں انجیکشن کرے نہ آن دیکھے نہ کان سد گسان سن موج بین ات کس آر زن کس ماج بین کور یہ ضرورت کر یہ ون ہے ڈاکٹر نش تھی مے دین فیمیل نرس یا ڈاکٹر فیمیل ڈاکٹر اس میں انجیکشن کرے اتھ مرد حضرات اور یہ خوش گسان اس کرو انجیکشن یہ سون المیہ یہ سون امتی اگر پنہ ماجہ بیس امس تہ کر انجیکشن غیر محرم
Ti kesis ne bardaş? Mager besin namaz beni koyur çünkü ilahız uçan. Beşasan. Sanyen masjidimiz namaz paran. Beyasi. Bront kay namaz paran. Mager imsat. Emis kansız namaz beni koyur bront kay yes. Yıkar ne pani geldi koşuştu. Bu çan kan femer yes emis injection kayda. Baral aşçı anı anı hayuk cenaze tutma. Cenaze tutma. Avay çiz bu olan ki koşuş tadını fikri. Baz ulma çi olan ki avlad sund husul avlad hasil karun yichan sam majburi yat majburi ce joiz banayi ki chain khandari khulai panun sharamga koshi gair mahramas brot kai tikai ji em sath ayu ya karun cha asa ach zaruri emis khatun ji panun sharamga emis doctoras haul kun sath chus viladat viz ya kun sath ka problem as kun sath chu insan majbur kasan doctors bonke pan sharanga khulaun magar tapan ulama che wanan ki aulad sun hasil karun chan samajburi yes majburi se joiz karar di ki sahkat panni khanadar yu panni majib yun sharanga kemis bonke gair muharram sis khuli ish taran araban fik yim gair tasmas san khud brunch ashtadi fikri awash baz ulama wanan ye ivf ye surat agar chi don bozan darmiyan ki aash agar ne musalman khatun doctor available chi tel chi najayiz guys dapan gair mahramas bond kai khatun hun sharam ga khon ye chan kun chi surat tasmas jayiz ki tikai ji ma dapas na sa emish aulad sun hasil karun dapan ye chan majburi ki is fikri chi wadara dapan ye chan majburi ki yes majburi se jayiz karar di kitse kya khulawa pan sharam ga gair mahram nish aur byak sharaf is at ivf dauran gasn khalwat gasn ki yem sath ye tajrub aasi gasan mardas chu am sath itni roz maujood chawan nay ivf wel ki sibasan ya par tami brot khach timan lekhit yevun ki aaj she ware musalman sawal karan daban ashat yeman affidavit hawan lekhit ki basa kar paga pannis bachas dna test main kehta hu ye jaiz hai aur ye is zaruri kyunki yemo arbo yemo arab ulama ye masl for ya atmaz research course timnish os mein ye issue kiye magar main kehta hu barsagir hindu pak mein ye shart izafi hai ye sharat izafi tha ki ivf centers mein gast bro aap paisa de rahe hain aap paisa de rahe hain timan hai lekhit affidavit ki bukar baga panis bachas dna test agar nahi message ho sarala main aapko paise nahi main aapko case karunga agar musalman us mein ji gairat aasi wariyan wariya hadas pain gasi ye ki yim commercial ad gasan band aur bushis wanan ki ek is musalman us chu ivf center gast bro بیاکھ اکھ شرط یس کتابن من درج مگر چونکہ اس سنس ملکس من ماحول چھ یہ ماحول وچت بہ ون یمس انسانس ضرورت پی کہ بہ سا کر وہ آئی وی ایف کر امس پہ دون یا ترین لیبارٹرین من گھن یتن آئی وی ایف گھن آس کی تت گس یہ پنس سپورمس کرن ٹیسٹ یم سات سے الگ لیبارٹری وانی اہم سر چون سپورم ات قابل کہ چی گی آئی ایف کامیاب تیل گسان تک وجہ کیا یم سات سون مسلمان بوئی یمن تجارتی مراکزن من گسان یہ شرط کیا سانی کتاب من تاز باقی ملکن من یا عرب عرب ملکن من یہ آئی وی ایف گسان سرکاری ہسپتال من یہ گسان سرکاری ہسپتال من سرکاری ہسپتال کن یم سات ڈاکٹرس باس کہ مرد سن سپورت ات قابل یہ ون امس سیدھے کہ یہ نسا چی نسا چلے کیس مگر چونکہ برصغیر ہندو پاکس من کشیر من گسان یم آئی وی ایف کت من گسان کمرشل سینٹر من جہاں آپ کو پیسہ دینا پڑتا ہے اگر سون مسلمان بوئی سیدھے اور آئی وی ایف پر گسی اس سینٹرس پر گسی ایم سن سپورم آس ڈیڑ تلسا مے سمجھے تو کس انسان مانے امس کی چون سپورم چن ات قابل دپن کیا اس آئی داری کی آؤ یہ من امس ان کے پاس ریزرو رہتا ہے
تم دپس اہنس پرواہ چھ کہ ول بیس اہنس آپ کی بیوی کے بچدانی میں کیا جائے گا یہ آشن سے پائے او چھ بہ دپان کہ کشیر من ایمن مسلمان ضرور پی تم گسن گڈنت دون یا ترن لیبارٹرین پہ ٹیسٹ کر کہ پج پٹ چھ مرد سن سپرم ات کابل کہ امس ہے کہ آئی وی ایف کامیاب گسن ادروائز میں اس کی اجازت نہیں دیتا اور اوش بھی کتاب اخ بسمس آئی وی ایف میں تو یت ناو جدید ٹیکنالوجی کے ذریعے زنا تکیاج جی میں وسوک کے ساتھ کہتا ہوں کشیر من یا ہندوستان اس من یس تو مسلمان امی بیماری ہند علاج کرنے خطر گیسے 90% چانس چھ اتے کے گڑ بڑ گسی یتھ میڈیکل سائنس من پانچ صورت کس صورت چھ پانچن صورتن من مے مے اخ صورت چھ جائز مر کشیر من چھ تیل تے امس انسانس ز شرط بے عذاب تھاون اخ ونی یمن کی بدمو مے دیو ایفیڈیوٹ لکھ کے پگا کر تو بچس ڈی این اے ٹیسٹ اور یہ شرط اضافی ہونی چاہیے اور امی علاو گشی نفر گڈنت دون یا ترین لیبل پہ کرن ٹیسٹ اہم سے میور سپرم چھ ات قابل کہ ات ہکہ آئی وی ایف کامیاب گشت اگر نہ ایم ٹیسٹ کر یم ساتھ کی اور لیبی پہ گش یم چھ ہاون کم سے کم منیمم چھ ہاون 7000 زیادہ سے زیادہ ہاون زلشت تلشت اور یمن چھ آزانس یمن آو ات کسٹمر یہ کہ دی وننے چھ یم کہ چون سپرم چھ ات قابل نتیجہ نیر کی پنی خاندار ہندس بچ دان مز آشی چون صبح چھ جو آپ کا نہیں ہوگا اس بدکاری ہن بچ آس اللہ تعالیٰ بچین ان انجام نش اللہ تعالیٰ بچین ساری مسلمان ان انجام نش رب العالمین منگان چھ اشکر پنی خزان مز پانے نعمت اولاد عطا رب العالمین یمس یمس مسلمان بویس اولاد ویستائیں آمد چھ رب العالمین منگان چھ پنی خزان اندر کرس نعمت اولاد عطا رب العالمین یت مسلمان بوئی یمو شکون جنش بچی یمو شیطانی حربو نش بچی اللہ تعالی تھین اسی یمو فتن نش محفوظ و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین چونکہ یہ موضوع چھ حساس امیچ حق ادائی آئی نکار نکور اور اگر کس مسلمان اس اخبار اس میں سوال آسی سو ہے کہ سوال کرت تو یا انشاءاللہ نیس جمعہ اس میں کرنا امیچ وضاحت تکیازی یہ پوچھ ونکی سانی کشیر منز یمو سینٹر و نال چوبن مک یہ سانی خطر اک حساس اکس مسلمان ام سن خطر چھ یہ حساس مان غیر مسلم سے یہ کتھا غیر مسلم کو اولاد چاہیے غیر مسلم سے گش آس اولاد کن تہ صورت مز ایون کہ واریاہ مسلمان چھ تم جن کی مجھے شکایت کچھ یہ ہے کہ تم ان ساتھ آئی وی ایف سینٹرس مل گئے وہاں ان کا سپرم اس قابل نہیں تھا لیکن وہ بچہ لے کر آئے سماج میں آپ سر اٹھا کر جی رہے ہیں کہ میرے پاس بچہ ہے لیکن یہ بچہ کیا ہے یہ حرام کا بچہ ہے اللہ تعالیٰ بچے ان انجام انشاءاللہ